وش اتک ات بلوچی درونت ءَ۔ من شمئے مہماندار مجیب ولی۔ گوستگیں درونت ءَ ما درآمدیں آبانی اولی بہر وانت۔ مرچی مئے درونت درآمدیں آبانی دومی بہر انت۔ اے بہر ءِ تہا ما ہمے چیز ءَ گیشینیں کہ دری آبانی کارمرد کنگ بلوچی ءَ چہ تاوان دنت ءُ ما اے چیز ءَ ہم گیشینیں کہ عربی نامانی گوں بلوچی ءِ آباں نبیسگ ءَ مانا ہچ وڑ ءَ مٹ نہ بیت۔ عربی آبانی ماں بلوچی ءِ تہا کارمرد کنگ ءِ تاوان ءِ بارہ ءَ سید ہاشمی وتی کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ تاکدیم 23 ءَ بلوچی آبانی در ءَ نبیسیت کہ عربی ءِ گالاں گوں عربی آباں ماں بلوچی ءَ کارمرد کنگ راست نہ بیت کہ گالوارش پہک رد بیت ءُ اگاں ما اے رنگیں عربی ءُ پارسی گالاں اشانی بندریں رنگ ءَ ماں بلوچی ءَ بہ نبیسیں، چہ درستاں پیسر انچوش کہ گوشگ بوتگ گالوارش راست نہ بیت ءُ دومی ایش انت کہ گڑا بلوچی زبان بلوچی پشت نہ کپیت۔ پمیشکا ما ہمے گالاں بلوچی رہبند ءُ گالوار ءَ نبیسیں۔ سید ءِ اے گپ ءَ چہ پدر بوت کہ درآمدیں آبانی کارمرد کنگ ماں بلوچی ءَ چنچو تاوان انت، پرچی کہ اودا تئی زبان ءِ جند تئی پشت نہ کپیت۔ ہمے گال ءَ عرب ہم ہمے وڑا نبیسی، پارسی ہم ہمے وڑا نبیسی، تو ہم ہمے وڑا نبیسی ئے، گڑا ایشی ءَ پرکے نہ بی۔ ایشی ءَ تئی زبان ءِ جند گار بی، تئی زبان ءَ وتا پجارے نہ بی۔ زبانانی پجار گالتوار ءُ آب ءُ ہما زبان انت۔ وہدے کہ اے چیزاں تو گیشینت نہ کنے، گڑا تئی زبان ءَ پجار نہ بی۔ پمیشکا سید ایشی ءَ یک بلاہیں تاوانے قرار دنت ءُ گوشی کہ بلوچی گڑا بلوچی پشت نہ کپیت۔ باز مردم ہمے گپ ءَ جنت، اگاں ما عربی ناماں گوں بلوچی ءِ ہمتواریں آباں بہ نبیسیں، گڑا آیانی مانا بدل بیت۔ بلے اے سکیں نزوریں منانکے، پرچا کہ دنیا ءِ بازیں زبانے عربی ناماں وتی زبان ءِ تبا نبیسگا انت۔ اے ردا ما عربی ءِ لہتے درور دئیں کہ مئے راج گیشتر عربی ءَ نزیک انت۔ عرب بلوچ ءَ بلوش نبیسیت۔ چاکر کہ رندانی بن پیرک انت، عرب آئی ءَ چاکر ءَ عرب شاکر یا جاکر نبیسیت۔ حالانکہ شاکر مئے کرا جتا یک نامے۔ بلوچستان ءَ بلوشستان نبیسیت۔ ادا مانا مٹ نہ باں۔ وہدے کہ من بلوچی ءَ اے عرب ءَ، عرب کہ عربی توکا ایں، ما آئی ءَ بلوچی ءَ عرب نبیساں، گڑا مانا چتو مٹ بی؟ وہدے کہ بلوچستان ءَ بلوشستان کنگ، چاکر ءَ شاکر کنگ یا جاکر کنگ، بلوچ ءَ بلوش کنگ، گوادر ءَ جوادر کنگ، مانا مٹ نہ بیت، گڑا منی عین ءِ سرا من کہ عرب ءَ عرب نبیساں، مانا چتو مٹ بی؟ ما دگہ لہتے نامانی ہم درور دئیں کہ عربی ءَ آہانی وتی حساب ءَ زرتگاں، لہتے ما پارسی ءِ درور دئیں کہ آہاں ہمے زبان، ہمے لبز کہ دری اتکگاں، انگلش بہ باں، عربی بہ باں، آہاں چتو زرتگاں وتی کرا۔ ادا ما لہتے درور دیما کاریں۔ پارسی ءَ ٹیلی ویژن کہ انگریزی ءِ گالے تلویزیونی کتہ۔ جاپان ءَ ژاپن نبیسیت، ریڈیو ءَ رادیو نبیسیت، پرچی کہ پارسی ءِ توکا ڈے نیست ایں۔ اگاں ڈے نیست ءَ باید ریدیو کتینی، بلے آئی ءَ رادیو پمیشکا کتگ کہ آ رادیو گوشیتی۔ بلی توری دری زبان ءَ چہ زرتگی، بلے آئی ءَ وتی گال توار ءَ وتی تواریں حساب ءَ نبیسیت۔ عربی ءَ اے نام عربی ءَ زرتگاں۔ جوزف آئی ءَ یوسف کتہ، یشوا عیسیٰ کتہ، ایڈمیں آدمی کتہ، ہیویں ہوائی کتہ، اخنوسیں ادریسی کتہ، براہمیں ابراہیمی کتگ۔ وہدے کہ ادا مانایانی مسئلہ نہ بیت، ادا ہچ وڑیں مانائی مسئلہ نہ بیت۔ ما ہمے یوسف ءَ وہدے کہ ایسپ نبیساں، گڑا چتو آئی مانا مٹ بی؟ اے سکیں نزوریں دلیلے کہ دئیگ بیتہ۔ بلوچی ءِ نامداریں زبان زانت ضیاء بلوچ اے ردا نبیسیت، اے منانک کہ ضیاء تازی گالے و تازی لبز بلد ءَ ایشی بزانت چوش انت، اگاں ما ایشی ءَ ضیاء زی ءِ گوما بکنیں، گڑا ہچ مانا نہ دنت۔ منی ہیالاں اے سکیں نزوریں منانکے، پرچا کہ دری نامانی بزانت پہ تئی توارینکی رہبند ءِ زیرگ ءَ مٹ نہ بی۔ تو عبرانی ءِ یشوا ءَ تازی گالبلد ءَ کہ چارے، ترا عیسیٰ دست کپیت۔ عیسیٰ ءِ جند ءَ تازی ءَ بزاں عربی ءَ مانا نیست۔ مانا ہما یشوا ئیگ انت کہ ماں عبرانی ءَ بیتگ۔ وہدے کہ یشوا ءِ مانا پہ عیسیٰ بئیگ ءَ بدل نہ بیت، گڑا عیسیٰ الپ گوں ما عیسیٰ ءِ باریگ ءَ چتور مٹ بیت؟ ایشی ءِ مانا اش انت، تئی زبان ءَ ہر گالے کہ چہ دری زبان ءَ زیرگ بیت، الم نہ انت کہ تو آئی ءَ ہما زبان ءِ توارینک ءِ ردا بزیرئے۔ آئی ءَ تو وتی توارینک ءِ ردا ہم نبشتہ کت کنئے۔ پہ تئی توارینک ءِ نبیسگ ءَ آئی ءِ مانا مٹ نہ بیت۔ پمیشکا گوں سرجمیں وانوک و نبیسوکاں دزبندی انت کہ بلوچی ءَ گوں وتی آباں نبشتہ بکن انت، دانکہ بلوچی ءِ رہبند و نبیسگ ءِ وڑ تچک بہ بیت۔